ویسے، بس یار دا صدقہ ݙیندا پئے۔ جیڑھے حضور دا صدقہ گھنو، ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ نادان اساں کݙاں لائق ہاسے، بس یار دا صدقہ ݙیندا پئے۔ واہ واہ، واہ واہ۔ میݙا ربا، سݨ فریاد میری۔ واہ واہ، واہ واہ۔ تساں ٻولیسو تے میں پڑھدا، ہتھ چا کے ٻولو۔ میݙا ربا، سݨ فریاد میری، پیا عرض کرینداں ݙر ݙر تے، توݨ قاضی بے شک مجرم ہاں، تیݙے نام کوں چمدا تھر تھر تے۔ جے پیڄ سدے چا رحمت دی رڄ ویساں جھولیاں بھر بھر تے، پر فیض جݙاں میݙی جند نکلے، مراں ذکر حضور دا کر کر تے۔ کیونکہ جیڑھے سٹیج تے حضرات ٻیٹھن، انہیں دا اشارہ ہے، ہک ݙو ݙوہڑے امام حسین دی شان اچ پڑھ جا۔ سݨ گھنسو یار، تہاݙی نظر ہے قبلہ۔ توجہ ہووے، وݙے وݙے قاری ہن، مصلے تے قرآن پڑھݨا سوکھا، ایں مائیک تے قرآن پڑھݨا سوکھا، منبر تے قرآن پڑھݨا سوکھا، لیکن میݙا پیر حسین او قاری ہے، جئیں نوک سنان تے اللہ دا قرآن پڑھیا ہے۔ تہاݙا ارادہ ہوئے تے سݨویندا، نہ تے میں ایویں نہیں پڑھدا، بے ذوقا نہیں پڑھدا۔ ذرا ٻولو تاں سبحان اللہ، کیویں میݙے پیر حسین نے نوک سنان تے قرآن پڑھیے۔ دمشق دے لوک کیا کجھ آہدے کھڑن، جیڑھا کجھ او آہدے کھڑن، شاعر نے او منظر پیش کیتے۔ توڑے گر شبیر توڑے گر شبیر خنجر چلے، تبلیغ جوان دی رکی نہیں۔ حیران شمر تھئے مقتل وچ، اتھ ڳالھ اذان دی رکی نہیں۔ سر اڄ ٻولیا، تن اڄ ٻولیا، اتھ ڳالھ ایمان دی رکی نہیں۔ سر توڑے عامر شام دو ڳئے، او منزل قرآن۔